اے رستہ وا جڑا اتھوں ٹچ ہونا ہوئے پیا پرانے میرپور آلی سائیڈ اپر۔ بسم اللہ۔ رٹھوا رحم پل تے یاد اچھنا ہوسی۔ جے بنی گیا تے فیر تساں کی اتنی کھجلی نہ ادھر تکنی پوے۔ ویسے ہن کم تاں سٹارٹ ہے، کہنے ہوئی کوئی امید ہے؟ امید ہے انشاءاللہ، پتہ نہیں، پر اے اوکھی گل ہی ہے۔ اے میں نا 2035 تو پہلے مشکل ہی ہے۔ کیا کر رہے ہو جی؟ تساں تاں بہت زیادہ نا امید لگنے پے ہو۔ نا امیدی ہے نا جی، تکو اتنا عرصہ ہوئی گیا تو نا امیدی دسنی ہے۔ تکو جی۔ اوئی، اوئی، اوئی۔ اے دیکھو جی، جتیاں ہتھا چ، ہیلمٹ وی ہتھا چ، سامان وی نال۔ فن تعمیر نا جناب ایک ایسا شاہکار ہے کہ تکو کتنے عرصہ ہوئی گیا اور اجے تک جناب اس نا اے مین دروازہ جڑا اسے طرح ہی ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پیو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ تاں جناب، تساں بیک گراؤنڈ تکیا ہوسی کہ کیڑی جگہ وے۔ کافی زیادہ بندے جڑے نا، انہاں پچھانی کندی ہوسی اے جگہ، جنہاں لوکاں اتھے جڑا نا اس کی لائیو تکیا وے یا جنہاں نیاں کوئی یاداں جڑیاں نا او اس ایریے نال ہن۔ بالکل جناب، میں اس لے کھلتے ہاں پرانے میرپور، جڑی مشہور باولی ہے، او تساں تکنے پے ہو ماڑے بیک گراؤنڈ پر۔ تے جناب، اج میں اس سائیڈ آیا ساں، میں کہیا بھی تساں کی تھوڑا جہا ڈفرنٹ کنٹینٹ جڑا او دساں۔ اور دوسرا جڑا مین جڑی ریزن سی نا ادھر اچھنے نی، او اے سی کہ اس سائیڈوں جڑا نا پانی جڑا لہی چکیا ہوا ہے، تے ادھروں جڑا بائیک وغیرہ نا جڑے او اسلام گڑھ آلی سائیڈ پر جانے ن۔ تے تساں کی او وی اج دساں کہ جناب اتھوں کتنی مشکلات نال جناب نا او پار ہونے ن پے، حالانکہ پانی بالکل تھوڑا جا وے۔ تے ساریاں کی جڑا نا رٹھووا ہریام برج نی کمی جڑی ہے نا محسوس ہوئی رہی ہے، جڑا نا کہ رٹھووا ہریام برج اگر مکمل ہوئی جائے تے اساں کی ادھر خجل ہونے نی ضرورت کونی۔ کتنے گراں وچوں گزری کے تے رستے اتنے خراب اس نے چوں گزری کے تے اتھوں آنی کے فیر مڑی کے جائی کے بوڑ کالونی جناب لوگ شامل ہونے ن شہرے نال۔ تے جلنے آں، سٹارٹ کرنے آں اج نا ولاگ۔ اگر تساں اجے وی ماڑا چینل سبسکرائب نہیں کیتے آ تاں پلیز ماڑا چینل سبسکرائب کری کنو تے بیل آئیکن کی لازمی پریس کرے۔ تے اج نے ولاگ کی تساں کی دساں جناب، اس باولی نی سیر وی کرواساں، اتھوں پار رار کس طرح ہونے ن۔ تے اگر آسان ہویا تے کوشش کرساں پار جانے نی۔ تے میں کہیا وی تھوڑا جہا ڈفرنٹ کنٹینٹ اج نا ہوئی جاسی، کیاں کہ رٹھووا ہریام برج تساں ڈیلی تکنے ہو۔ تے اج جناب تساں کی کوئی نویں چیز جڑی ہے نا، او تکائی جائے، لیکن اس نا کنیکٹ جڑا نا، او رٹھووا ہریام برج نال ہی ہے۔ کیاں کہ ادھروں جڑے لوک جانے نا، او بڑی مشکلات انہاں کی پیش اچھنیاں ن، اسلام گڑھ آلی سائیڈوں جڑے شارٹ کری کے ادھر اچھنے ن۔ تے ویلکم کرنا میں تساں کی اج نے ولاگ وچ۔ اے تکی سکنے ساں کہ پانی جڑا نا بالکل ڈیڈ لیول پر لا گیا ہوا ہے۔ اے اساں ویو تکنے پے ہو پرانے میرپور نا۔ سامنے اساں کی میراں میر دربار وی نظر اچھنی پی ہے، اور اس سائیڈ اگر اساں تکو تے سامنے اساں کی مندر وی نظر آئی رہیا۔ تے تکی سکنے ہو سا کہ بالکل پانی جڑا نا خشک ہوئی گیا وے۔ کتنیاں بندیاں نیاں یاداں جڑیاں ن او اس ایریے نال جڑیاں ن۔ اے سامنے تکی سکنے ہو ساڑا شاہکار جناب رٹھووا ہریام برج۔ کیونکہ جس سائیڈ وی لگے جاؤ نا، رٹھا واریام برج نال ہی ہونا۔ کیا خیال ہے تساں نا؟ اے سامنے جیڑی تساں کی پہاڑی نظر اچھنی ہے نا، اسے پہاڑی نی جیڑی ہے نا پرلی سائیڈ جیڑا ہے مشہور باولی ہے۔ تے ہن اگے جلساں، تساں کی جائی کے نا باولی جیڑی ہے نا، او وی کولوں چیک کروانے آں، فیر تھوڑا تکنے آں کہ ادھروں رستہ ہے پار جانے نا یا کیا صورتحال ہے۔ فن تعمیر نا جناب ایک ایسا شاہکار ہے کہ تکو کتنے عرصہ ہوئی گیا اور اجے تک جناب اس نا اے مین دروازہ جیڑا اسے طرح ہی ہے۔ اے اندر تکی سکنے سو باولی۔ اس دیاں دیواراں تکو۔ کتنے بندیاں اس کی اتھا آنی کہ لائیو جیڑا او تکیا ہوئے، لازمی جیڑا تساں دسنا میں۔ اے اندر آلی سائیڈوں تکو دروازہ۔ اتھوں جیڑا نا اے رستہ وے، اے تساں کی دسنے آں جناب موٹر سائیکل کس طرح اتھوں پار ہونا۔ تکو جی۔ اوئی، اوئی، اوئی۔ ہائے، ہائے، ہائے۔ تکو جی، پار جانے سے کیا قربانی دینی پینی ہے۔ اے بھائی تکو ہن پیدل جائی رہے۔ اے تکو جی، جتیاں ہتھا چ، ہیلمٹ وی ہتھا چ، سامان وی نال۔ اچھا، ویسے پیدل چلی کے جانا نا، او آسان ہے۔ اے تکو۔ کیونکہ شوز وغیرہ سارا کچھ جناب نا اتھے تباہ کرنا پینا۔ تکی سکنے آں جناب کہ اے تھوڑا جی جگہ وے، اتھوں جناب سدھے پار۔ اے جناب نے اک بھائی ہور اے بائیک گھنی کے تے راہ راہی رہے نے، تکی سکنے ہو۔ اے رستہ وے جیڑا اتھوں ٹچ ہونا وے پیا پرانے میرپور آلی سائیڈ اپر۔ کتنی مشکل جیڑی ہے نا، او برداشت کرنی پینی ہے۔ بہوں ہیوی بائیک سی سارا، لیکن او وی بس کری گیا۔ جگہ بہوں بھیڑی ہے نا، بڑی ہمت تساں جناب اتھوں نکلنے ہو۔ بسم اللہ۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ رٹھا واریام پل تے یاد اچھنا ہوسی۔ کیا آخنے ہو؟ جے بنی گیا تاں فیر تساں کی اتنی کھجلی نہ ادھر تکنی پوے۔ اسے ہن کم تاں سٹارٹ ہے، کیا آخنے ہو، کوئی امید ہے؟ امید ہے انشاءاللہ، پتہ نہیں، پر اے اوکھی گل ہی ہے۔ اوکھی گل لگنی ہے۔ بہت مشکل ہی ہے۔ نہ، نہ جی، انشاءاللہ کم شروع ہے، آخنے ہیں 2027 تو بھی پہلے بنائی لیساں۔ یہ میں نا 2035 تو بھی پہلے مشکل ہی ہے۔ کیا کر رہے ہو جی؟ تساں تاں بہت زیادہ نا امید لگنے پے ہو۔ نا امیدی ہے نا جی، تکو اتنا عرصہ ہوئی گیا تو نا امیدی دسنی ہے۔ یہی گل ہے۔ کیا خیال ہے؟ نہیں، او تاں 18، 20 سال ہوئی گئے جناب، اس کی پروجیکٹ کی تاں اجے تک مکمل نہیں ہویا۔ تے دعا ہی کرنے آں اساں وی، اللہ کرے چلو کم سٹارٹ ہے۔ ہوئی جائے تاں ساریاں واسطے آسانی۔ ساریاں واسطے آسانی ہے۔ تے ادھروں تاں تساں بڑی مشکل برداشت کرنے ہوسو، ڈھلا بجاڑ، اے سارا رستہ جیڑا وے بڑا مشکل ہے، تے او وی ہے جا موٹر سائیکل ہوئے جیڑا اتنا قیمتی، تے اتھوں اچھنا بڑی ہمت نی گل ہے ویسے۔ کیا خیال ہے؟ کوئی پرانا رلیا کھلیا موٹر سائیکل آ، بندہ آخنا چلو خیر ہے، چھکی کھڑنے آں۔ ہاں، چلو جی، بڑی مہربانی، بڑی خوشی ہوئی ہے جناب تساں نال گل کری کے۔ Thank you so much۔ اے جناب بھائی ہور اسلام گڑھ آلی سائیڈوں آئے ن، تے ہن جناب میرپور چ انٹر ہوئی گئے ن، تکی سکنے آں جناب۔ اے تساں تکنے پے او باولی، تے اس نے نال جیڑا جڑیا جیڑا کھوہ ہے نا، او تساں کی وزٹ کروانے آں جناب، اے تکو۔ پانی جیڑا وا او سامنے تساں کی نظر اچھنا ہوسی۔ میں تساں کہ کس طرح پتھراں نال اس نی جیڑی ہے نا گولائی بنتی وی ہے۔ اور اجے تک جیڑا نا، اے پانیے نے اندر رہنے نے باوجود وی اس نی مضبوطی اج وی اوہے جی ہے۔ اے سامنے تساں تکنے پے او باولی نے اندر جیڑا ڈیزائن بنتے آوے، اے انہاں تریاں دیواراں پر جیڑا نا سیم ایہا ڈیزائن بنتے آ۔ سامنے تکنے پے او تساں۔ اے نیچے پانی ہے اور اے تکو ڈیزائن۔ اج وی اس نے اندر ذرا جیڑا نا او خرابی نہیں ہوئی دا، ذرا جا خراب، کوئی ٹوٹیا وی نہیں کسے جگہ پروں۔ اے تکی سکنے ہو، اے دوئی سائیڈ ہے۔ اس نے اندر جیڑی ہے نا اجے نمی ہے، تے اس سامنے آلی جیڑی سائیڈ ہے نا، اے صحیح ڈرائی ہوئی گئی ہے۔ جی جناب، کیا جا لگا تساں کی اج نا ولاگ پرانے میرپور نا؟ تساں تکی ہے ساری صورتحال کہ پانی جیڑا وا بالکل ڈیڈ لیول پر لا گیا۔ تے اس تو بعد جناب جیڑے اتھوں لوگ پار آر جانے تے انہاں کی کیا مشکلات ہن، او وی تساں تکیا ہوا۔ تے انشاءاللہ نیکسٹ ولاگ وچ تساں نال دوبارہ ملاقات ہوسی۔ تے میں کوشش کرساں کسے ولاگ جیڑا نا اس نے جیڑا دوسری سائیڈ ہے نا جیڑی پارلی، او وی تساں کی وزٹ کرواں۔ تے تساں لازمی کمنٹ وچ اپنی رائے نا اظہار کرنا وے۔ تے اسے نال مکی اج نے ولاگ تو اجازت، اپنا خیال رکھے، دعاواں چ یاد رکھے، اللہ سوہنے نے حوالے۔